Xezala çolê me, sorgula li mêrgê me. Ez im xezala rûxa, hêviya lawkê gondê me. Ez xezala çolê me, sorgula li mêrgê me. Ez im xezala rûxa, hêviya lawkê gondê me. يلا يلا قومنا خلاص قومنا خلاص قومنا خلاص كده ديلان يمكن يكو قومنا خلاص كده. هي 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 نظام. يلا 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 يلا. زبیا گنم لدشتی تنگ جوتیا رو مشتی دوارار بامل رونا تکم بهنا بهشتی. زبیا گنم لدشتی تنگ جوتیا رو مشتی دوارار بامل رونا تکم بهنا بهشتی. از غزالا چولینا سرگلالم از غزالا روخا يلا يلا دنيا. هاي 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 مالو مالو مالي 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 مالو مالو مالي كسبيل عالم مالو مالو مالي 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 مالو مالو مالي كسبيل عالم. أنا دنس. سالمة خالمن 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 خلقي سكين نادمن كستبين بعالمن. شي سالمة خالمن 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 خلقي سكين نادمن خير ولا بينا عالمن. يلا زعما بيجي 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 تو. يلا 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 ليه. هاي نار بليل نار بليل نار بليل نال نال مالا. هاي نار بليل نار بليل سر زر كل دفلايا. هاي نار بليل نار بليل نار بليل نال نال مالا. هاي نار بليل نار بليل سر زر كل دفلايا. هاي نار من أبا نار من المال المال أو شي بدست دلا نار من المال المال. هم نار من من أبا نار من المال المال أو شي بلي بعدبا وقبا يا شاكرة سرسرة كنت فلايا. دنيس قربانا شافت جسترانك دي تخزيا براي زابوتشي عربي. يلا قربانا شاف. شبي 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 بلا. Belê bajara gelekê silavekî min ê taybet bo kanalê Laliş TV ku hazir bûyî. Ser daxwaziya wî daxwazî ji strana Êzîdxanê ez kurê te ma. Tamam tafaqala Deniz. Yala genç. Nilo dengê te ne ha? Belê. Wele min kundî ger te da. Dubara sêbaran selam û rêz bo kalanê Laliş TV. Ser daxwaziya wan daxwazî strana Êzîdxan ez kurê te ma. Ser her du çavan. Yala silê. Êzîdxan ez kurê te me. Ser söz û peymanê xwe me. Êzîdxan ez kurê te me. Ser söz û peymanê xwe me. Gunavê te ez ê saxim. Ger tu nebî em te neyre. Ji bo navê te ez ê saxim. Ger tu nebî em te neyre. Êzîdxanê, Êzîdxanê, ser û canê min bi qurbanê, ser û canê min bi heyranê. Êzîdxanê, Êzîdxanê, ser û canê min bi qurbanê, ruh û canê min bi qurbanê. Ha. Êzîdxan duşmiran avî, avxîn û derd û pelavî. Êzîdxan duşmiran avî, avxîn û derd û pelavî. Hebûna te em xwe nasî, duşmira dayik û bavî. Hebûna te em xwe nasî, duşmira dayik û bavî. Êzîdxanê, Êzîdxanê, ser û canê min bi qurbanê, ser û canê min bi heyranê. Êzîdxanê, Êzîdxanê, ser û canê min bi qurbanê, ser û canê min heyranê. Belê bo cara gelekê silavê me taybet ji min û grûbê muzîkê bo kanalê Laliş TV ku hazir bûyî. Birayê min Salarê Delal û hemû karmendê gel da. Rêz û silav. Yalla. Yalla Erebî, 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 Erebî. Çi bela te îro? Tiki tiki da. Belê şavê mîno xizmetkarê Êzîdxanê şavê bû ku zavê mêvanê hazir miletê hatî ser ser û serçava û gelek spas. Şavê rehmetî. Her sax bû bijît. ليش حبيتك؟ عارف ليش؟ عارف بدونك ما اقدر اعيشك. ليش حبيتك؟ ما بعرف ليش، بس عارف بدونك ما اقدر اعيشك. Esran dixwaza zavay delala. Bi çavên hevjîna xwe. Hevîn diban ser çavan. Belê şavê mîno xwarzî serê dîlanê xudanê bersimet Kurdî bijê. Silavê tamal bi çavên Firaz Baedrî Ebû Firat çavên Dilşad Bozanî ser çavan. Daxwazî strana here xayîn hene îşallah. Piştî erebî ser çavan. Yala denê silê. ما اعيش بدونك عمري عيونك روحي دلاني صدق بدونك. ما اعيش بدونك عمري عيونك روحي دلالي صدق بدونك. ليش حبيتك؟ ما بعرف ليش، بس بدونك ما اقدر اعيشك. ليش حبيتك؟ ما بعرف ليش، بس عارف بدونك ما اقدر اعيش. دح دح. عليهم عليهم. يلا ساقي. بلê strana dî reş reş. Bavê Levendî Pîsoreqe çavê rehmetî û her sax bî. Dibêje her sax bî silav û rêz. عذرا قبول ومداد لبن خياط القصاي والجسم كله مرسم الصدر طالع نصاي. اضرب ابو ومداد لبن خياط القصاي والجسم كله مرسم بالصدر طالع نصاي. سلام رجعت مجلاني برز وبس هلا رجبو خاطر شابين عمري شابين عمر حلمي بانا دوتي سر شباب خير بيت ديكي ديكي دح. سبك اسود مقصر ولا حبش يا بنياي. عادي من ربي تاني بلكي تحنين علياي. عادي من ربي تاني بلكي تحنين علياي. بلي خالي زابي جا أمريكا أكرم وداود شابي بوكو زابه شابي بوكو زابه جانو هاي جانو شابي جنيدي وتيجي بيجي جبدري حتى بأمريكا حتى بجي دونالد ترامب. بلي شابي شيرو شابي سعودي كان بس. بله دوباره سلام رزین داود اکرم خالد زابا داود خالد زابا جا امریکا سر هیلا تلفونی پیروز بای بو زابا جبو خاطر شابين عدنان بوزاني كوي بوزا سلام من بو شابين اکرم و داود لامریکا سلام رز. سلامين فريد بوشامين خالخوا الياسي العراقي الياسي العراقي سرشابا. هاي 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 سپاس بويا دانك شو وي كرمك بو بيت الشوت. اي سپاس بويا دانك شو وي كرمك بو بيت الشوت. عاشق ولي دولة للألوان يا بونا أخزو. آي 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 أو عطاني بقرافي ملت بسكليت أو ساروك بقرافيت ملت كرنا بسكليت شبو خاطري كردستان ملت كر آقروفي سپاس بويا دانكشو.